نصیر آباد ءِ دمگ منجو شورہ ءِ سیمسراں ٹریکٹر ءَ موٹر سائیکل سوار سے کسانیں چک لگت داتگ، دو چک ءَ ہما دمان ءَ بیران بوتگاں، یکے سکیں ٹپی بوتگ۔ ٹریکٹر ءَ گوں ڈرائیور ءَ گوں گرودار نہ بوتگ ءُ آئی ءَ موٹر سائیکل ءَ ڈک وارتگ، دو چک بیران ءُ یکے ٹپی۔ پنجگور ءِ دمگ شاپاتان ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ دو مردم بیران۔ تیرگواری ءَ بیران بوتگیں دوئیں مردمانی لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں مردمانی پجار ظفر محمد علی ءُ نعیم ولد حاجی عظیم ءِ نام ءَ چہ بوتگ۔ سندھ ءَ ڈینگی ہترناکیں جاور ہالاں اختیار کتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ نیمگ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ صوبہ ءَ ڈینگی ءِ چار نادراہ بیران۔ اے سال ءَ ڈینگی ءِ نادراہی ءَ بیران بوتگیں مردمانی کچ 25 ءَ سر بوتگ۔ 24 کلاکانی نیام ءَ تیوگیں سندھ ءَ 1192 نوکیں کیس رپورٹ۔ شہداد کوٹ ءَ ہوار آئی کش گور ءَ دمکاں نقلی پلاسٹک ءِ ہیک مزنیں کساسے ءَ بہا بوگ ءَ آں۔ دومی نیمگ ءَ مہلوک ءَ گوں اے زوراکی ہم کنگ بوگ ءَ انت کہ پلاسٹک ءِ ہیک ءِ درزنی 400 ءَ بگر داں 500 کلدار ءَ بہا بوگ ءَ انت، بلے فوڈ کنٹرول والا گندگ ءَ نہ باں۔ اے فوڈ کنٹرول اتھارٹی ءِ سرا جستی نشان انت۔ مہلوک نقلی پلاسٹک ءِ ہیک کارمرز کنگ ءِ سبب ءَ جتائیں نادراہیانی آماچ۔ ڈسکہ ءَ درقانونی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار اثرمند۔ ڈسکہ شہر ءِ تاجرانی گوشگ انت کہ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مارا تکانسر کتگ، لوگ ءَ رویں لین نیست ءُ مارکیٹ ءَ کائیں لین نیست۔ تاجرانی گوشگ انت کہ مارا شیڈیول ءِ ردا لین دئیگ بہ بیت دانکہ مئے بیپار گہتر بہ باں۔ استان محمد شہر ءَ ہوار ءُ آئی کش گوری دمکاں سنٹیانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ روچ ءِ ہیر بوگ ءَ گوں سنٹی ہمینچو گیش بنت کہ مہلوک نہ نشت کن نہ شپ ءَ وپت کن۔ سنٹیانی ورگ ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ بوگ ءِ ہترات آں۔ اے درگت ءَ انتظامیہ ءُ میونسپل کارپوریشن ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ کشمور ءِ میتگ رئیس بخت خان جاسر یونین کونسل سوڈی ءِ گورنمنٹ پرائمری اسکول مانگٹ پٹگ ءِ تعلیمی جاور باز تشویشناک آں۔ اسکول ءِ چک اینوکی دور ءَ ہم بنکی آسراتی ءَ چہ زبہر۔ اسکول ءَ واش روم ءِ آسراتی نیست، اسکول ءَ لین ہم نیست، فرنیچرز نہ بوگ ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ۔ افغانستان ءَ سیز فائر ءِ ہلاپ ورزی کنان ءَ چمن بارڈر ءَ چہ بلا اشتعال تیرگواری کتگ۔ ایشی ءَ سیکورٹی فورسز ءَ موثر ءُ ذمہ دارانہ پسو داتگ۔ زانگ بہ بیت کہ اے پیشرفت اے وہد ءَ دیما اتکگ، وہدے کہ اسلام آباد ءُ کابل ءِ نیام ءَ استانبول ءَ مذاکرات برجاہ بوتگ انت، دانکہ گوستگیں ماہ ءَ پنچ روچاں سرحدی جھڑپ ءَ پد نافذ کنگ بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ پاک افغان مذاکرات ءِ چیزے زبانی کلامے نہ بلکیں نبشتہ معاہدہ بہ بیت، اگاں دراندازی بیت گڑا قطر ءُ ترکی ضامن آں۔ پاک افغان مذاکرات ءِ ہاترا مارا کسی کڈنی ءِ ہچ ہژدری نی، مذاکرات پاکستان ءُ افغانستان ءِ ہوار خطہ ءِ ہاترا ضروری آں۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ما اسپیکر ءَ گوشتگ کہ رولز ءِ ردا ریگولیشن جم داتگ، لیڈر آف the opposition ءَ ہما مردمانی حق ءَ انت کہ اپوزیشن ءِ بنجاہ ءَ نشتگ انت۔ اکثریت بوگ ءِ سبب ءَ 74 باسکی دستخط ءَ پد باید انت کہ اپوزیشن لیڈر مئے بہ بیت۔ ما جہد کنیں کہ سپریم کورٹ ءَ چہ کاپی ءَ زوران ءَ کارگس ءَ سر کنیں۔ دوشنبے ءِ دم ءَ اپوزیشن لیڈر ءِ عمل سرجم بیت۔ بنجاہی وزیر طارق فضل چوہدری ءَ گوشتگ کہ ورنائیں پدریچ ءَ ابید تصدیق ءَ ہچ وڑیں مواد سوشل میڈیا ءِ سرا شیئر مکن۔ معرکہ حق ءَ پد پاکستان ءَ رستگیں عزت دژمن ءَ ہضم بوگ ءَ نہ انت۔ اسلام آباد ءَ پولیس ءِ ہلاف آزاد کشمیر ءِ مہلوک ءَ گوں ناروا سلوک ءِ منفی پروپیگنڈا کنگ بوگ ءَ انت۔ ربالکار دفتر خارجہ طاہر اندرابی ءَ گوشتگ کہ بھارت ءِ جنگی طیارانی مقابلہ ءَ مئے عسکری طیارہ جدید آں۔ استانبول ءَ پاکستان ءُ افغان طالبان ءِ نیام ءَ مذاکرات برجاہ، افغان طالبان ءَ گوں مئے مطالبات ءِ سرا نکتہ بہ نکتہ گپ ءُ تران بوگ ءَ انت۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمن ءَ گوشتگ کہ 26می آئینی ترمیم ءِ وڑا 27می آئینی ترمیم ءِ ہچ وڑیں سرپدی نہ بوتگ۔ 26می آئینی ترمیم مولانا فضل الرحمان ءِ گورا یکے ءُ حکومت ءِ گورا دومی مسودہ بوتگ۔ عدالتی نظام ءَ پیوندکاری کنگ ءَ ابید بدل کنگ بہ بیت۔ حکومت ءَ نشتگیں گیشتریں مردم فارم 47 ءِ پیداوار آں۔ اکتوبر 2025 ءِ نیام ءَ اوورسیز پاکستانیانی نیمگ ءَ چہ ترسیلات زر ءِ مد 3.4 ارب ڈالر وطن ءَ دیم داتگ۔ نمو ءِ لحاظ ءَ چہ ترسیلات زر ءَ یکشل ءَ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک آف the Pakistan ءِ ردا جولائی تا اکتوبر مالی سال ءِ نیام ءَ مجموعی وڑ ءَ 13.0 ارب ڈالر ءَ موصول بوتگ۔ عوامی نیشنل پارٹی ءِ سروک ایمل ولی خان ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ سر وزیر بانی پی ٹی I ءِ رہائی ءَ ابید دگہ ہچ چیز ءِ فکر نیست انت۔ کے پی کے گوستگیں 12 سال ءَ چہ کمپرومائز جاور حال ءَ چہ گوزگ ءَ انت۔ صوبہ ءَ ناشرکاری، بے ایمنی ءُ طالبانائزیشن ءَ صوبہ ءِ سرکار ءَ گندگ نہ بوگ ءَ انت۔ پی ٹی I Quetta hockey ground ءَ بوھوکیں وتی جلسہ معطل داشتگ۔ پی ٹی I صوبہ ءِ صدر داؤد شاہ کاکڑ ءَ گوشتگ کہ راہانی بندش، کنٹینرانی ایر کنگ ءُ تیوگیں شہر ءَ بندش جنگ ءُ انچیں ماحولے ودی کنگ بوتگ، چریشی سبب ءَ انتشار ودی بوگ ءِ ترس بوتگ، پمیشکا مچی معطل دارگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءِ فارما سیکٹر ءِ برآمدات ءِ 34 درسد دیمروی جوانیں عملے۔ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچررز ایسوسی ایشن ءِ ڈل ءَ گوں ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ فارما ءِ برآمدات 10 ارب ڈالر ءَ داں سر بوگ ءِ وژن انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ 18می ترمیم ءِ رول بیک کنگ ممکن نہ انت۔ اگاں پی پی ءِ کمک لوٹیت گڑا چشیں پی پی ءِ شراکت داری ءَ ممکن نہ انت۔ 18می ترمیم ءُ این ایف سی ءِ بابت ءَ مئے موقف تچک انت، ما ایشی ءَ پد نہ کنزیں۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ سرجمیں ملک ءَ 13 ملین مردم نادراہی ءِ سبب ءَ غربت ءِ لکیر ءَ چہ ہم جہل بوتگ۔ مصطفی کمال ءَ فیڈرل ڈائریکٹریٹ آف امیونائزیشن ءَ 118 موبائل ویکسینیشن وین ءِ صوبگانی تہا روان دئیگ ءِ مراگش ءَ گوں گشتانک دیان ءَ گوشتگ کہ مروچی 118 گاڑیانی تہا صوبگاں روان دئیگ بوتگ، دانکہ ہمک زہگے ویکسینیشن جنگ بہ بیت۔ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ چہ شنگ کتیں جارانک ءِ ردا نواب شاہ ءَ 17 نومبر ءَ بروز پیر حضرت سید اصغر علی شاہ المعروف سخی جام داتا ءِ عرس ءِ موہ ءَ سرجمیں ضلع ءَ عام تعطیلات بیت۔ ضلع انتظامیہ ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا 17 نومبر ءَ درستیں سرکاری دفاتر، تعلیمی ادارہ ءُ عوامی محکمہ بند انت۔ ضلع انتظامیہ ءُ پولیس حکام ءَ عرس ءِ موہ ءَ سیکورٹی، ٹریفک ءُ صفائی ءِ خصوصی انتظامات سرجم کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ اکتوبر ءَ ملک ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر 75 کروڑ 93 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءَ گوشتگ کہ 31 اکتوبر ءَ ہلاس بوھوکیں کاروباری ہفتگ ءَ زر ءِ مبادلہ ءِ ذخائر 2.40 کروڑ ڈالر کم بوتگ۔ مرکزی بینک ءَ گوشتگ کہ ملک ءِ زر ءِ مبادلہ ذخائر 31 اکتوبر ءَ 19.66 ارب ڈالر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ذخائر 3.12 کروڑ ڈالر گیشی ءَ چہ 14.50 ارب ڈالر بوتگ۔ تربت ءِ ایئرپورٹ روڈ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ زالبول ءَ ہوار سے مردم ٹپی بوتگ۔ ویل اوورسیز کالونی ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ویل ءَ دو گاڑی تاوان رستگ، ٹپیانی تہا مات ءُ چک ءُ کم عمریں ڈرائیور ہوار انت۔ ٹپیانی جاور ہترہ ءَ چہ ڈن انت۔ تربت پولیس گاڑی ءَ دست گپتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ ایران عالمی امن ءُ مسلم امہ ءِ اتحاد ءِ واستہ پرعزم انت۔ اسلامی جمہوریہ ایران ءِ پارلیمنٹ ءِ سفیر ڈاکٹر محمد باقر قریاباف ءِ ڈل ءِ ہمراہی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءَ گوں برادرانہ دو نیمگی سیادی ءِ ذکر کنان ءَ اسپیکر ایرانی پارلیمنٹ ءِ ڈل ءَ استقبال کتگ۔ آہاں سفارتکاری گیش کنگ ءِ عزم کتگ۔ تھانہ کینٹ مامند کھیل ءِ دمگ ءَ بنو پولیس ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری۔ اے سبب ءَ ہپت ملک دشمن جنگ بوتگ۔ ڈی پی او بنو ءِ ردا پولیس ءُ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ سرچ آپریشن برجاہ، ناشرکاراں تیرگواری ءِ بندات کتگ۔ جوابی کاروائی ءَ ناشرکار جنگ بوتگ اَنت۔ ڈی پی او ءَ اے ہم گوشتگ کہ کاروائی ءِ نیام ءَ پولیس ءِ یک اہلکارے شہید ءُ 10 ٹپی۔ پی ٹی I ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی 27می آئینی ترمیم ءِ سرا لین دین کنگ ءُ مک مک ءِ چکر ءَ اِنت۔ 27 آئینی ترمیم پیپلز پارٹی ءِ سیاست ءِ سوال اِنت۔ پی پی ءِ بندات اِنت کہ پیکج ءَ سرجم ءَ رد بہ کن۔ بلاول ءِ پیروک ءُ کماش جمہوریت ءِ واستہ باز ہزمت اَنت۔ 73 آئین ءَ ذوالفقار علی بھٹو ءَ مزنیں ٹیکی اِنت۔ پیپلز پارٹی ءِ ذمہ واری اِنت کہ آئین ءِ تحفظ ءِ واستہ بوشتیت، بلے من سرپد باں کہ پیپلز پارٹی مک مک ءِ چکر ءَ اِنت۔ ایم کیو ایم ءِ ڈل ءَ مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ، آئی ءَ آئینی ترمیم ءِ مسودہ پیش کتگ۔ رسانکدار ءَ گوں تران کنان ءَ ایم کیو ایم ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ وسائل عوام ءِ گورا برگ ءِ یک گیش ءُ گیواری متحدہ آئینی ترمیم اِنت۔ ایم کیو ایم ءِ اے ترمیم ءِ سرجمیں گل حمایت بہ کناں۔ ما ڈرافٹ جے یو آئی ءَ داتگ، اے پاکستان ءِ ڈرافٹ اِنت۔ 27می آئینی ترمیم ءِ مسودہ ءِ منظوری ءِ درگت ءَ برجم بوؤکیں بنجاہی کابینہ دیوان معطل۔ بنشون ءِ ردا دیوان مزن وزیر شہباز شریف ءِ مصروفیات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ کابینہ دیوان ءَ موجودہ 27می آئینی ترمیم ءِ مسودہ ءِ منظوری دئیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جتائیں گل ءَ بیسہ ءِ زورگ، ایم کیو ایم ءِ پاکستان ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ ءُ بلدیاتی مسودہ ءِ 27می آئینی ترمیم ءَ ہوار کنگ ءِ یقین داتگ۔ گھوٹکی ءِ سے قبائل ءَ خونی تصادم ءَ پد پولیس ءُ رینجرز ءَ ہمگرنچی آپریشن کتگ۔ پولیس ءِ ردا آپریشن ءِ نیام ءَ نو سلاہ بندیں ملزم جنگ بوتگ اَنت۔ ملزم ءِ لاش ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ باقی ءِ لاش تحویل ءَ زورگ ءِ کوشست برجاہ۔ حکومت بلوچستان ءَ سرجمیں صوبہ ءَ 30 روچانی ہاترا دفعہ 144 نافذ کتگ۔ ایشی ءِ ردا اسلحہ نمائش، جلسہ جلوس، نندانک ءُ پنچ مردم ءَ چہ گیش یکجا بوگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جاران ءَ گوشگ بوتگ کہ اے گام کجام ہم ناخوشگوار ویل ءَ چہ رکگ ءُ عوامی تحفظ ءَ یقینی جوڑ کنگ ءِ ہاترا کنگ بوگ ءَ اِنت۔ پاکستان ءَ استانبول مذاکرات ءَ وتی موقف واضح کتگ کہ افغان سرزمین ءَ چہ پاکستان ءَ ناشرکاری ہچ وڑ ءَ قبول نہ اِنت۔ بنشون ءِ ردا ترکیہ ءُ قطر ءِ میزبانی ءَ مذاکرات برجاہ۔ مذاکرات ناشرکاری ءِ ہلاسی ءُ امن برقرار ایر کنگ ءِ واستہ نگرانی ءُ تصدیق ءِ طریقہ کار ءَ واضح کتگ۔